دا اللہ نا بھلو احسان ءُ، بھلو کرم نوازی ءُ رب پاک نا کہ منہ سال آن پد کرے ننے اللہ دا بہترین ءُ اسہ برف اس نصیب کرے۔ نن بسن اینو ہرا فطرت ٹی وی نا طرف آن علاقہ نا مکمل کوریج کے۔ دا سنگتاک برف ئنا پتل ئس جوڑ کرینو، باقاعدہ اودے عینک ئس ہم بیرفینو، اودے کوک ہم ایتنگ ءُ سنگتاک، باقاعدہ سنگتاک مچو انجوائے کننگ اٹو، بھاز بہترین خوشگوار ءُ برف باری اسے، علاقہ نا بھاز خوبصورتی، بھاز ارے آن پد برف باری مسنے علاقہ ٹی۔ دا برف باری اور دا پِر مرے تو علاقہ نا دیک ہم بڑزا کارہ ماشاءاللہ، دیک ہم بریرہ اور علاقہ ٹی آبادی ہم مریک۔ داڑا سنگتاک بسنو، گڑا یا سنگتاک تو نن ہیت گپ کن۔ دا سنگتاک نم انت پارے اینو نا دا برف باری نا بارہ ٹی سنگتاک گڑاس ہیت کبو۔ انت ہیت کرون بھائی جان، بس کوٹ اس بیرفتنو تے، کوٹ اس ہم اتیری کتے۔ برف ئنا بارہ ٹی انت پارے، برف ئنا بارہ ٹی؟ برف بھائی بھاز بہترین ءِ، بھاز بہترین ءِ ماشاءاللہ برف۔ جی ہو، بھاز ارے آن پد برف مننگ ٹی ءِ۔ 2017 غان پد اینو ہندادے برف ایلو۔ بھاز بہترین سنگتاک پاننگ ءُ، 2017 آن پد دا باقاعدہ اینو برف باری مننگ ٹی۔ لہٰذا بس سنگتاک بسنو، علاقہ نیشنل ہائی وے روڈ ءِ، ہرا اوڑکہ نیشنل ہائی وے روڈ نا باقاعدہ گریڈر ہم سلوک ءِ، روڈ ءِ صفا کننگ کے لمحہ و لمحہ۔ سنگت آتیان خواست ءِ کہ گڑاس پین ہم ہیت کیر، نی انت پاس سنگت برف باری نا بارہ ٹی؟ زبردست مس برف داسہ، اللہ نا حکم۔ اللہ سنگت آک محنت کرینو سائبیریا تے، بھاز محنت مسنے تے۔ 8 منٹ خلکونے، ٹائم خلکونو دا پتل ئنا زی آ نم۔ سجی گھنٹہ اس خلکونے دا۔ جی ہاں۔ بھاز منتوار سنگت آتا، بھاز منتوار۔ فطرت ٹی وی نا طرف آن ماشاءاللہ ہرا کئی سال آن پد داسہ برف باری شروع مسنے قلات ٹی، مخلوق بسنے انجوائے کننگ ٹی اور سنگتاک بسنو برف ئنا پتل اس جوڑ کرینو۔ بگہ جوڑ کننگ اٹ تہ محنت کننگ اٹ زیات تہ گڑا سنگت آتیان ہیت گپ خوانس۔ سنگتاک نم انت پارے دا برف باری نا بارہ ٹی، او دا پتل ءِ امر جوڑ کننگ اٹ ہرا؟ دادے سنگتاک جوڑ کننگ ٹی ماشاءاللہ 5، 6 سال آن پد برف بسنے۔ نن بھاز خوش اُن، ننا علاقہ ٹی برف بسنے، سنگتاک کل مچ اُن داسہ تینا شوق کہ نن بت اس جوڑ کننگ ٹی اُن۔ مہربانی۔ برینہ ایلو سنگت آتا طرف آ، سنگتاک نم نی انت پاسہ دے ہرا سنگتاک بھاز بہترین خوشگوار و خنسہ ہرا میڈوے سائیڈ آ بسنونک۔ ہیت گپ کننگ ءُ سنگتاک، برف باری بھاز ارے آن پد مننگ ٹی، بھاز بہترین فطرت ٹی وی ہرا دا کوریج تننگ ٹی سنگتاک، اونا ایڈمن صاحب اف داڑے، لہٰذا نن بسن اونا طرف آن۔ بھاز بہترین سنگتاک۔ محمد اسماعیل، نی انت پاسہ گڑاس مچے، گڑاس ہیت کر برف ئنا بارہ ٹی۔ السلام علیکم۔ کوچ ماشاءاللہ جوانو ایلو اسے نن کہ قلات والا تے کہ موسم اسے۔ بھاز ارے آن پد ماشاءاللہ برف مسنے علاقہ ٹی نن کل کہ ہرا کہ ننا زمیندار و ایلو کل کہ فائدہ مند و ایلو اسے۔ برف جوان ءِ مچٹ اس نن کہ ٹائم پاسی اس، سنگت آک مچہ کل ماشاءاللہ پیش تمان دا پتل ءِ جوڑ کننگ ٹی ءُ۔ خنسہ تہ اوتم ٹائم پاس ءِ، ننا ہم فطرت ٹی وی نا شکریہ کہ او ننا علاقہ ٹی دہنو ایلو کیک کوریج ایتک۔ ٹھیک، مہربانی۔ بھاز منت وار محمد اسماعیل۔ ناظرین، بسنو فطرت ٹی وی نا طرف آن۔ فطرت ٹی وی نا ایڈمن صاحب داڑے اف، سندھ ئنا دورہ غاٹی، لہٰذا او انجوائے کننگ ٹی if, صرف سندھ ئنا انجوائے کننگ تینا سنگت آتے تو۔ داسہ نن بسنن، سنگت آتیان ہرفنہ۔ حاجی صاحب، برف ئنا بارہ ٹی انت پاسہ؟ بھاز ارے آن پد برف کننگ ٹی قلات ٹی۔ بھاز ارے آن پد قلات ٹی برف کرینے صاحب، داسکان جاری ءِ۔ او دہنو برف متنے دا منہ سال نا ءِ۔ نی انت پاسہ حاجی صاحب، برف ئنا بارہ ٹی کہ برف بھاز ارے آن پد مننگ ٹی، اور یخ ئنا بارہ ٹی انت پاسہ؟ قلات نا یخ ہم مریک، ہمیشہ یخ قلات نا تو زیادہ مریک، دا وار ہم مریک۔ مہربانی ءِ، یخ تو اس چنکو چلینگنگ ٹی ٹی تے، اور کہ ارے برف جاری ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دا اللہ نا بھلو احسان ءُ، بھلو کرم نوازی ءُ رب پاک نا کہ منہ سال آن پد کرے ننے اللہ دا بہترین ءُ اسہ برف اس نصیب کرے۔ اینو دا برف ئنا کہ ارے مننگ سمجھیس کرے ننا کہ ارے درخت آتے کہ ننا زیر زمین کہ ارے، دیر کہ بھاز مفید ءُ گڑا ءُ، دا اللہ نا بھلو نعمت ءُ۔ اخس شکر ادا کین کم ءِ، اللہ نا بھلو احسان ءُ، بھلو مہربانی ءُ۔ نن نما شکریہ ادا کینہ، بھاز بھاز مہربانی خواجہ غاک۔ نن اللہ تعالیٰ نا بھاز بھاز شکر ءِ ادا کینہ کہ اللہ تعالیٰ ننے آ مہربان مسک۔ ننا دا 4، 5 سال نا کہ ارے خشک سالی ختم مس، دا کہ ارے نن کہ انسان آتے کہ حیوان آتے کہ کل فائدہ مند ءُ گڑاس۔ سنگت آک نمے خبر ءِ کہ 2017 غان پد داسہ برف کرینے 2026 ٹی۔ ہندا وجہ نن بھاز بھاز خوش ان، اللہ پاک نا بھاز مہربانی کہ داخہ سال آن پد برف کرینے۔ ماشاءاللہ، مبارکی سب کے دے رہا ہوں، ماشاءاللہ، بہت اچھا برف باری۔ واوره اوري، پښتو کې واوره ورته وایي. نور سال د خیر ده، بس ماشاءالله دعاګانې کوي. دا کلات، کلات په ډېره ښایسته واوره اوري. الله دې د خیر کړي، الله دې برکت کړي چې ماشاءالله. ماشاءاللہ اینو موسم جوان ءِ، بھاز برف مسنے، بجلی افس سسٹم آک، بھاز ارے آن پد برف مسنے اینو۔ تقریباً دا چار پنچ سال برف مرف ہم متنے، موسم جوان ءِ ماشاءاللہ۔ ہندادے برف، بجلی کم افس، اسہ یخ مخ ارائے، سنگت منگت آک ہم سسٹم آک برابر افس، ہندا دعا نوالا۔